Navan Danuçen Orient News evar başlama şavanın hecav desteği de vakar canan Hasan Uça. Erişin katibin İslami bıçakın kimyayı ve sertaha Şeyh Maksud adam dıkan. Bu anjuman anıştimani ya Kurd anakasa. O Rusya erişin haman katibin şarmazar dıkan. Türkiye peşt de hezin Türkman bu dasta serkirin amin bece. O hezin Suriye Demokratik derbasi navçeyn dera zore dibin. O hajmara gbirin petrole dasta serdikin. Dimistora meyvanı rejime Suriye. O rekaftaneke Suri Türkiye beser perştiya Cezayir li dijî roj avayê Kurdistanî. De destpêkê de Encûmena Niştîmaniya Kurd li Sûriyê anakasa. Derbarê êrişên hêzên Îslamî bi sertaxa Şeyh Maksud ya bajarê Helebê ve daxuyaniyek weşandin û tê de bi karanîna mûşekên kîmawî ji aliyê Artêşa Îslam ve şermezar kirin. Her wisa sekreteriya giştiya anakasa di daxuyaniya xwe de ji desteya danûstandinan ya giştî xwest gu helwesta xwe li ser êrişên li dijî taxa Şeyh Maksud nîşan bike û ragihand gu ev yek operasyona aşîtiyê binbêk dike. Ji aliyê xwe ve endamê sekreteriya anakasa Fadî Mer'î dazanîn gu ew êrişên Artêşa Îslam biçekên kîmawî li dijî sivîlên taxa Şeyh Maksud şermezar dikin û anî ziman gu ev yek xizmeta berjewendiyên rejîma Sûrî dike. Navenda tendurustiye ya heyvasor a kurdî li taxa Şeyh Maksud parçeyek video nû gotê de ti tê xuyanî kirin keçek ji ber êrişên kîmawî birîndar ketiye belav kir. Her wisa navenda heyvasor a kurdî ji taxa Şeyh Maksud ya bajarê Helebê ragihand gobêtirî çarwelatiyên sivîl ji ber êrişên kîmawî yên hêzên Îslamî bi ser taxê ve birîndar bûne. هم دی سینور مالا خود بون موشک که غاز جاره لنیزی مالی کته او پشت را دومانه که زر بلاو بو او که چامن دی دماکول در و دلیز جبر ویکی بریندار کته او جبر باندور آوان ماده یان هر دمک کف جی دویوی در دکوه او جانوی جی پوچ دبه وزارت بروانی روسی دیار کرگو کتیبین اسلامی دی تو برانا شیخ مقصود یا حلبی دا بردوامن. بردف که بناوی وزارت بروانی روسی ایگور کوانیشنکوف دازانی گو دی 24 مجمیرین بوریده و دی انجام تو برانا کتیبین اسلامی بسر تاخا شیخ مقصود دا حجد والاتین سویل جتاخی جیانا خوش دزدانا و کیمانی شیست والاتین دنجی بریندار کتنا. کوانیشنکوف دومد گو در دورا 400 چکداری تاخا شیخ مقصود تو براندکن و هیزین کردی دی بروانی تاخی دا بردوامن. Li gundewarê Kobanî hate ragihandin go çeteyên rêxistina Daişê êrişî hin navendên bajarokê Sirînê ji aliyê Bakur vekirin. Ji derekê yekînên parastina gel yepege ji navçeyê ragihand go îro danê sibihê grûpeke çeteyên Daişê derbasî navçeyên başûrî bajarokê Sirînê bûn û êrişek li dijî xelkên xalek hêzên Sûriya Demokratîk pêk anîn. Lê li gorî heman jêderî go şervanên hêzên Sûriya Demokratîk bi lezgînî bersiva êrişa dan û di encamê de hejmarek ji çeteyên Daişê kuştî ketin û hate zanîn go şervanekî yepege jî di nav pevçûnan de jiyana xwe ji dest da. Li gundewarê Dêra Zorê hate ragihandin ku hêzên Sûriya Demokratîk bîrên melha yê petrolê kontrol kirin. Li gorî hinçalakvanan ku hêzên Sûriya Demokratîk operasyoneke berfireh li gundewarê Dêra Zorê li dijî çeteyên Daişê dest pê kirin û hate diyarkirin got encama vê operasyonê de şervanên hêzên Sûriya Demokrat bîrên malha rûêşid û dezgeha cuêf ya petrolê kontrol kirin û ew dê di dirêjahiya 5 kîlometran li bakurê Dêra Zorê bi pêş ketine. Nivîzgeha ragihandinê a Partî Demokratîk Kurdistan Sûriya diyar kir ku hêzên PYD gefil wan kirine ku eger ew ruxsetê bi dest nexin dê nivîzgeha wan were girtin. Nivîzgeha pedegesa ya li Rojhilatê Qamişlo dazanîn ku hêzên PYD êrişî nivîzgeha wan kirin û gefil wan kirin ku eger nivîzgeha xwe û nivîzgeha hevgirtina xwendevanan bi ruxset nekin dê di heyama hefteyekê de were girtin. Doh di demjimêrên êvarê de grûpek ji ciwanan got nehatin naskirin hewl dan got nivîzgeha anakasa a bajarê derbêsiyê bişotînin lê negihiştine armanca xwe.
لگوری مال پرایکیتی میدیا آب سر پارتی ایکیتی و گودم اگو گروپ آج جوانان خواست نویزگه ها انکسا بشوتینن نگاری بون گویزا نویزگه وکن پیشتر مولو توف آویتن بر نویزگه و هن آلاف شوتاندن ده همان دمیده نشتجین تاخه ده جه ده آگر و مراندن و زیان مزن نگهشتن نویزگه. کشک سپیراگهاند که سروک امریکا باراک اوباما درگل انجومنان تویان و استخبارات امریکی دشه بوشره داشه بجوه لگوری دداخویانی کشک سپیده هاته بو که سروک امریکا باراک اوباما دوزا جوینک تایبت لگل انجومنان توی و استخبارات امریکی کریار داخالین شره داشه رخصنا داشه لسوریه گنگشه بکن تیزانین گو ده وزارت برابانی امریکی دیار کربو گو اوی هیزین خول سرزمینان سوریه زیده بکن. لهیل کدن حتی راگهاندن گو واشنگتن و موسکون حال سر دانینا دستور کنو با سوریه کردکن مالپرا بلومبرگ یا امریکی در راپور کده دیار کرد گو رایا دارین روسی و یین امریکی هر دمکی دجفن دا پروژه که دانینا دستور کنو با سوریه آماده دکن همان مالپرا دیار کرد گو دا خوازین روس با دستور کنو ندوریه رژیم بشار الاسد خوازه لی او خوسته کدمینا خالین جهه گنگشه کرنه. لهیل کدن جدرکی دبلوماسی عربیش اورینت نیتر را گهاند گوشانده یک جرک بریا سوری ده سرادان موسکوی بکا و لگل سروک روسی ولادیمیر بوتین بجبا وی جدری دبلوماسی و لسر زارا جگری وزیر دروی روسی میخائیل بوگدانوف را گهاند گو یکمین جار ده شانده یک جرک بریا سوری دناو ده کسایت جدسته یا دانستاندن انجی هنه ده لگل وی مه ده سرادان موسکوی بکن و لگل سروک روسی ولادیمیر بوتن بجفن دا گو خالی نوارو که دانستاندن انجینیفی گنگشه بکن. ده هیاما حاضری و آمدکارین خواب و جنیوه گرک ایرو شانده نتوین یک بوی بو سوریه ستیوان دیمستورا بگهجه شامه و لگل وزیر وی در و ولید المعلم بجوه پشترا و لگوری برنامه یاوی ده دیمستورا بری بده ریاد پایتخت عربستان سعودی دا گو لگل رایدار سعودی بجوه و ناوروکا دانستاندن جنیفه و تولی کرنا هن کسایتی اندن دناوا شانده یارک بریه ده لگوری خوسته کاموسکو گنگشه بکن. پشتی جویناوی لگل رایدار سعودی دیمستورا و لگل دسته یا بلند یا دانستاندن اندرک بریه ده بجوه و ده او بلگه یا گوداوی یا استا پیشی ده بو رژیم و رکبری حاتب و پیشکش کرن بنرخینن. جعالی خواه روجنامه یا الحیات رشپلکه که برسوین دسته یا رکبری لسر بلگه و پرسین دیمستورا بلاف کر و ته ده حاتیه گو رکبری لسر خوسته که خواه یا آوا کرنا دسته یک وکوهستنی گو جمافه ویه هر تشتی ده دستلاتا سوریه ده بکه تکزده که. لگوری الحیات برسوین هری گرنگ یین رکبری اوین آواکرنا دستایک و گوهستنی و جهفخستنا انجومنا گل آنجی مجلس الشعب پاراستنا اولکاری و سازیین حکومیین دولتی آواکرنا انجومنا که نشتمانی جه ارکیوی همو سازیین اولکاری و آرتشا سوری چاکساز بکه گنگ شکرنا مجارا آواکرنا دستوره کنو رکبری و بپشتگری که امریکی هردم لسر خوسته که خواه یا بو وگوهستنه که سیاسی و پیشارو جگبه هبونا بشار الاسد تکزده که و جخواه گوتنا کیری یا داوی گو تهران و موسکو جی جبو پشتگری و وگوهستنه سیاسی لسوری آمدنه مینا که لسر نزیگبونا و وگوهستنه. جنوفا حکومت ترکیه دا خواست امریکا کرگو دوش آلیکاریا هیزن یپگه برده او تکزیل سر آوا کرنا دوره که آرام لبا کوری سوریه دیسه کر. وزیر دروی ترکیه مولود جاویش اغرو دازانین گوچه نابا هیزن به سر پیده با در باسی نافچین من بجه ببن او تکز کر گو حکومت ترکیه آمده یا پیشتگریا هیزن ترکمانی بگه دا باجار من بجه رزگار بکن. وزیر دروی ترکیه جنوفا بانگل امریکا کر گو دوش پیشتگریا یپگه برده او تکس کر گو دوه دوره که آرام لبا کوری سوری عوا ببه.
درباری روش شر و پیش بچونین داوی لسوریه لباکوری گندوار ادلبی حال تراغهندن گو هفت ولاتی سویل گودنا واندنجن و زارو کبوند انجام تو باران افروکین رژیم ده جیان خوش دزدان جدر اکی میدانی جو گندوار ادلبی راگهند گود هیا ما 24 مجمیرین بوریدا فروکین رژیمی گند و باجارین کنسفرا کفر اوید خان شیخون و هن نافچین جسر شغور به دهان ایریشن آسیمانی تو باران کرن و دو انجام ده بهتری هفت ولاتین سویل گود ناوان ده جن و زارو کبون جیان خوش دزدان و گلک زیان مادی لنافچه چه بون لباجار درازوره شر و پفچون دنابرا هیزین رژیم و چطین ریخصنا داعشه ده لگلک انیان ده دومن هن جدران خوجه هیج درازوره را گهاندن گول انیا روش آوائی باجر نافچه الدعیم یه لنیزی بالا فرخانی علشکری پفچون تند دنابرا هیزین رژیم و چطین داعشه ده قومن هر وسال گوری همان جدران گود هیا ما شر ده فروکین رژیم نافچه شر بغازه جحره تو بران کرن و ده انجام ده هجمالک جه چطین داعشه خنقین لی باجر رقای هن تورین راگهاندن دانازانین گفروکین هفت هیمانی ناو نتوی بهتری 16 ایریشن آسیمانی لی دجی داعشه لی ناوان دا باجر پیکانین لگوری تورین راگهاندن این باجر رقای گفروکین هفت هیمانی ناو نتوی نخوشخانه نشتیمانی ستادا باجر و ناوان دا رعی به هجمارک ایریشن آسیمانی تو باران کرن و دا انجامه دا گلگ زیان مادی لی نافچه چه بون و جبر به تو بارانی الیتریک لی تواهی اتاخین روش آوا هاتن راوستاندن بیگو انجام زیده تر ورن ناس کرن لی نافچه اغوطا روجهلات یا شامه ها تراغهاندن که هیزن رژیم به پشتگری یا ملیشه این ایران اپریسیون که برفره لی دیجی ناوندن تل کردی و اوتوستراد شام همس یا لنیزی باجار دو مای دست پیکرن ده انجام ده شروع پفچونن تند ناوروان و هیزن دجبری ده قومین هروسان و چگیهان اونیت نیوز نافچه ده زانین که لعنی امبال از زبدین هرستا اوقنیت رایی ایم بسر نافچه المرجوه شرکی دجوار دنابرا هیزن دجبریه و لشکر و ملیشه رژیم در رودا بیکو انجام وان پفچونان ورن ناس کرن و حتا زانین که ده هیام شر ده تو بارانا هیزن رژیم بسرگند و باجار غوطا رو جلاد و نهات راوستاندن ده همان دمه ده لباشور شامه جی لکامپا یرموک شر و پفچون انتون دنابرا چه تین رخستنات داشه و النصر ده ده قومن و افشر روش بروش ده جوارتر ده با جفگانی میدانی جی کامپا یرموک راگهاندن کوچه تین داشه نفچه ایل ده یا لنیزی مزگفتا فلسطین پشتی پفچون انتون بچکدارن النصر را کنترول کرن هروسه همان چفگانی اندان زانین کل تاخ حیفا و نوند سپورات جی شرکی دجوار به توپ و چکنگران ده نوورا چه تینده شه و النصر در روده ده و تانها به دهان کشتی و بریندار جعالی هر دوره خستن هم وکتنه جعالی اکیدن و لباکور گندوار حلب هنجی دران راگهاندن کوچه تین رخستناده شه گندو باجاروک انتل حسن الشیخ جارز و فریز یه لنزی باجار عزازه که او دست هزین ارتش آزاد دبون کنترول کرن لگوری همان جدران که ده هیاما 24 ده مجمیرن بوریده او تانها پفچونن تون ده نفرا هیزن ارتش آزاد و چه تینده آشه ده لنفچه این باکور گندوار حلب ده قومن او ته گوتن که چه تینده آشه گلک نفچه و باجار جی جی دست هیزن دجبری لنیزی باجار ما را درخستنه لگوری روزنامه وطن یا جزائری گوریجی منصوری دخوازه با علی کاریا ترکی لدجی دستکفته روش آوائی کردستان راوسته و لوی باره ده سلاتداری جزائر اما ده کارین خود که ده پروژه کسی علی لدجی کردین سوریه پیگ بینه بله تماشاوان هنجا بول سر همان مجار انهامه بره خبودنا پاریس او جویده ما میوانه ما عمران منصور لجب پاریس گلمه تبخیر حتیوه بلتنه برز عمران خوندناته لسر ویل هف کرنه چیه؟ گلکی بخیر سپاس جواره براسی وکم دبینن وک هر دم دجمنه ای کرده تمی دبین یک لسر کرده چه ناوان ده هبه چه ایشی چه خلاف چه هبه ناوان ده لسر کرده یکن جزائر وکم زانن ده سال 1975 ده در باس بود ورطا رجیم ایران ده و رجیم عراق ده جلبو شورش کردی به سروکتیا بلام صفا بردانی گبش کینه و بیک آنی جی وقتا که اتفاقی دناف حردوری جی ما چکر و ایران و عراق با
بون یک لسر کردا ام دنر نانا اوی هنکه دوباره دول جمع لسر کردا بله دنرین آمده که ترکی و سوری رژیم سوری چه قیشی ناوان دجمنایی هبن حتی داویشی لیل سر کردا و یک بن و بهلن اوی هیز کردی اب چطه چه دبل سوری جالی دموقرادیت جالی چطه پیک بین که فدرالیزم هبه کارکی کردی هبه خورد سبيك الشامية شبتة كيف ده سوريا أو دخازن أبتش تنبه بلي بريز عمران ده تخمينات ده تركيا ورجيم سوريا ده كارن دجمناتي أخوش بير بكن ولا لدجي كردن روج أباي كردستاني ببنيك زحمة قلكي زحمة نجبر بس رجيم سوري وتركيا ده في منطقة هي تركيا دولتك مزنة تركيا دولتك هيزك عسكري خرط شمي هي تركيا ناتو ده رژیم سوری گلکی ضعیفه، رژیم سوری قلصه، رژیم سوری ارهابی رود نرین اوروپیا و دنیای ده رژیم سوری و سروکتیا بشارست غناگر ناف دنیای و غناگر سروک ترکی جی خب علیه وک بواری حریری گلتی با علیه سعودیه ده وک هزک شکر لپبر تجاری نرین سعودیه بر رژیم سوری رنائه سعودیه هد رزگاریاوینا و هدفاینانی اساسی دخوازه بشار راجش حکم قال لك معقد وقال لك يتهب قريداي افتش كشها يعني تركي برجيمة سعودية بديجي ايراني قال لك شن ناف هفدن اللي جبو واري كردا وجبو ما بي كردا ادن بلكي كردي ما او جوان تيم خستن بنارين اندبدن وان دولة المزن وخونيزيكي هف بكن وك انجمانا كردي وك بريز عمران بس جكرماتا امي بهفر الوي في راپوري تماشا بكن امي بقرن في مجاري بردوان بكن بله ایر یا کوین جبیر نکرنه کو تیدا پرچقاندنک جنادا و کردارا بو لی ایرو جارکدن جزائر دخوازه خوابک مرتال لپیش هیوی و دخوازه کردان لی وی جاره لی روجاوه کردستانه روجنامه الوطن یا جزائری و لسرزارا پر پرسکی پیلا بلند یا جزائری دیار کر که ریجیم آسوری ناو بینکاری جزائر خواستیه دا بحکومت ترکی را دانوستاندنان بکه بری که حریمک کردی لباکوری سوری آوا ببه. روجنامه الوطن یا نیو فرمی نخواست ناوی بر پرسی جزائری بده ناسین تکزدکه که دسلا داری جزائر پیشنیاری ریجیم آسوری قبول کریه و آمده کاری ناو بینکاری ریجیم آسوری و حکومت ترکی دکه دال پیش آرمانجن کردین سوری ببه کلم. دناو هرگولین و پروژه سی آلی هاتیه که وزیر دروای رژیم سوری ولید المعلم لسر همان پروژه دا آدارا ای سال دا سرطانا جزائر کریه و لگل بر پرسنوی ولاتی مجارا برینا پروژه کردی لسوری دایا ناسین و بانگ لدسلاداری جزائر کریه دا با آلی کاریا ترکی لپیش کردان راوستن. جهیلا خوفا او وک یکمین هلوست جهیلا تفگرا کردی لسوری شلال گدو اندام ائتلاف سوری جه چاپمنی را گوتیه. دسلا داری جزائر و جه دسپیکا شورش داوی دا خوست لپیش ریجیم وان ولاتان بسکنه و لدجی شورشان کار بکه. گدو دازانین که هلوست جزائر دسلا داری یک زور داره و جه مخابینیه که ولاته کی جزائر که دشر خود لدجی فرانسا ملیونک شهید دایه و هیناجی لدجی مروفهی کاردکه و لدجی نتوان تفدگره. لوی باره مروف لخوا متلته که چاوه دجمناهی ریجیم سوری و یا ترکی جهلا هر دو آلیان با حات جبیر کرن دما که مجار ببه کرد و لگوری چاو دیرن سیاسی که دوست لحرمه و لدروی حرم ناوین جه کردارانینه و ریجیم سوری جی آمده کاری خودکه دا دست خود ریجی هر آلیه کی بکه دا آرمانجین کردان بجیه نین. حکومت ترکی جی تانها تو هلوست ندای نشان لی بی کول هفکرن هبن دجمناهی ترکی جروجاوی کردستانی را و به بهانه یا پیده تو گمانان نخوزه. لی ملی دنه جی بیرانینا کردان نکتیه که اف پروژه دجمناهی جهیل ریجیم سوری، ترکی و جزائری و پیکته وک دوباره یک جی لهفکرن جزائر یا سال 1975 ده گو تیدا تذی که خوین دنابرا کمارا ایرانی و عراقی دهرکیا لی هر دو آلیان دیتن کردن عراق سوده جهمان شرید بینن و هر دو آلیان بری خودان جزائر و تیدا شط العرب و نافشه اندن ین عراقی وک خلات جه رژیم ایرانی را چون دال دجی شورش برزانی کار بکه و مافی کردان تو نبکن.
بله تماشاوان هجا جار کدی امی بری خوبنا پاریسی و بگر میوان خواه بشروف کاری سیاسی منصور عمران منصور بله بریز عمران ولا تکی وک جزائر دکاره ریکفتنه که دن لدجی کردان بیگ بینه گلو ام نکار مولو بیجن دانه جزائر ایرو رو سروک کی برینداره سروک کی نخوشه سروک کی نکار با آخفه یعنی بلتی خور سر سکایپ دا آخفه ایرو رو سروک کی درناکه بل دنیای درناکه بل جزائر گله کی اشیای شندر ده لیتا بولو جی رجیم جزائر دخواز بیج با از همه جروجا بومی دیم ده وقتا کتنا رجیم ایران دو رجیم عراق دیجی و ایرو رو دکبنا رجیم ترکی دو سوری جیده لی جزائر خواهد تشتکی بیج از لورم از خورتم از لورم لی براستی جزائر نکار تشتکی پیک بینه لهمبر کشتنا و خرابونا تالامبونا ملت سوری چه بویه ام باور ناکن جزائر کار تشکی بکه بدن بله بریز منصور تفگرا کردی چی جیتی خواستن داگو اف پروژه بسر نکه با تفگرا کردی ایشه کی پر مزن لکردا ملت کردی بچعفی مزن لخود نره بچعفی بهیزه کی خورت خود نره گی بچی بینه لی دجمن خورتن و یعنی مخاب هیرو رو گتو بینه پرچک جو کردا لشکری وینی عسکری هیه و نری نکید نره و پرچک دیجی کردا نری نکوینی سیاسی هیه و به انترنسیونالی دا که دیجی او جی پرچک وینی الحالی خواه هیه اف پرچک بونا ما براسی و گلک مبیشنو و بلکی جی مبکه مبگرین لپاش خونه گم نتخواستن ام دخوازن لهم دره سوری بن یک بونا ما ایرو بوی فرس گی ام نبن یک ام یک بیک بمرن او یا گوتنک تی گوتن سر زمانه کردا و ام اولو بمینی جی گی ام نبن یک رژیم سوری و کون زانن به آلی کاری که ده به نرین که استراتیجی به امکاب به آلی کی کردار ده کار ده که و جالگی دیجی ده نرینک مهیه ام کرد کرد سوری گش روز روز دیجی وی رژیمینه به ما به حق خورن یعنی به ما به خود گرن از نرین آمده دوی گرک ام ببین یک ایشوان تی خواستن گوی گل هف و گرن مالا کردی گی نبی یک او رژیم وک جزائر و وک ترکی بی وک سوری بی و سر ما ببین یک به مگل کی بیشینه بله عمران منصور شروفکار سیاسی جی پاریس گلک سپاس بود دمو بجداریاتا بله تماشاوان حجاب ورتنامه بردوام علی پشتینا برکی رواندا کوردیل آلمانیا دوزا سوریه کا فدرال دکه